الله الرحمن الرحيم. وظرفا منصوبا يعني ويقع الخبر ظرفا منصوبا عطا سر بري فاي. فهمت؟ خبر ذات شو جملة هات ظرفك منصوب شتي. نحو والركب أسفل منكم. كروان جيراوية. أنا ركوب مبتدأ أسفل ظرفة تعلقي بحصل يا حاصل خبري الركبوية منكم من جاركم محل مجوبة ضميرة تعلقي بأسفله. فميزة خبري من ظرفك منصوباتية. أساس أصلي في مكان أسفل من مكانك. أصل وضع بأسفل صفة مكانه. جا مكان چه حذفه وكتشوني أو بيانا خبر. وجارا ومجرورا خبر جار ومجرور جدي. كالحمد لله رب العالمين. حمد خدا ربه ورب العالمين. فالحمد مبتدأ لما جاري الله مجرور فيه تعقيب حصل يحسن خبري الحمد لله ربي صفة الله عالمين مضاف إليه. وتعلقهما تعلق ظرفي وجار ومجرور وقت بن خبر بمستقر أو استقر محذوفين. يعني تعقيب مستقر فاية يجي استقر محذوف. هل دوجي محذوف. يعني يوم تعلقي اسم فاعله يوم تعلقي فعليه. جا استقر به مستقر واستقر حصل به حاصل وحصل ثبت به ثابت ثبت وري افعال عامه. يعني يا اسم يا تعلقي فعلي فعل عامه يا اسم فاعل اسم فاعل افعال عامه. أي ويقع الخبر ظرفا منصوبا. خبرت حال كوني ظرفك منصوب كقوله تعالى والركب أسفل منكم. وجارا ومجورا مجوزة الحمد لله رب العالمين. فالي أسفل أو لله أسفل ظرفك منصوب لله جار مجرور. وهما الظرف جار ومجرور حينئذ وقت بن خبر. يعني حينئذ كان خبرين متعلقان بمحذوف وجوبا. تعلقي محذوفة كنا أو حذف وجه واجبية. تمام. تقديره چونكي أوانات كم شنوي أرتق مستقر أو استقر يا اسم فعله يا فعله. والأول اختيار البصريين. اختيار الجمهور البصري. أول يكون تعلقي اسم فعله اختيار الجمهور البصري. فهمت كيف؟ وحجتهم دليل أن المحذوف هو الخبر في الحقيقة. بيشن بين محذوف تحقق أي محذوف خبره. يعني أو يا مستقر به مستقر خبره استقر به استقر خبره. ولا أصل في الخبر يكون اسم مفرد. أصل خبر اسم مفرد به. اسم فاعل جر فعل يخو مفرده وما فاعل جر فعل يخو جملة. دو بضم تعلقي اسم فاعله. فهمت كيف؟ والثاني إذ تعلقي فعلية اختيار الأخفش والفارسي والزمخشري إيفاناي. وحجتهم دليل وان أن المحذوف عامل النصب في لفظ ظرف محل جار مجرور. دبين إيه محذوف عمل نصبيت يد لفظ جار ظرفي والمحل جار مجرور هذا. يعني أو مثلا أو أسفل والركب أسفل أو شيء محذوف مستقر به أو تعمل كده استقر به أو تعمل كده. والأصل في العامل أن يكون فعلا. أصل العامل ده فعل به. إذا شاطئ مستقر ترتيب كن وفعل العمل كده دبين يشغل فعل شتر. فهم كير؟ ولا يخبر بالزمان عن الذات. ناي خبر كذن بالظرف وزمانش پیش ذات. يعني زمان نابه خبري ذات ذات يعني جزء الا tutulacak bir şey yani دستاتي گرتن او یا چه صمت. إذا یا تنكاري بيجي زيد اليوم زيد إيرونه. زيد ذاته ويومي زمانه. Peki والليلة الهلال وهي هاتي الهلال بيوم تدا هلال تشكي ذاته تشكي صمته. وهي ليلة ظرف تعقيب حصل حسن بيا خبري مقدمة سليبية. وهي زمان بيا خبر ذاتي قويا متأول بيا تأويل كر. تمام. جت تيلي أنا المتنا بيج هنك قلت أصل الليلة طلوع الهلالية. يعني أصل خدا ليلة خبر الهلال خبر الطلوع ويا. طلوع دركتنا دركتنا تشكي ذاته. فهمت كي؟ يعني متعلقين مع بيا خبر معناه نه ذاتي. ينقسم الظرف إلى زماني ومكاني. قسم بظرف با زمان والمكاني. والمبتدا ينقسم المبتدا إلى جوهري باز ذات كزيداني ألا tutulacak bir şey yani şey somut. Vaka زيد شبه دستاتي گرتن وعمر وإلى عرض ياجي عرض شيء تشتا پیدا به تشتا پیدا به كالقيام كرابون والقعود ومشتن تيفانا نبسر يخونه. فإن كان الظرف مكانيا اگر ظرف ما ظرف مكان به. صح الإخبار به عن الجوهر والعرض. قال في خبر جوهري جي قال في خبر عرض جي. تقول زيد أمامك. زيد بيشاته زيد بتاع مكان تعرف حصل خبرية. والخير أمامك. خير بيشاته بيجا خير جيجا عرضه. خير نتشك سمته. فهمت كي؟ بيجا أمامك مكان بيا خبري ذاتي جي زيدي جي بيا خبري عرضي جي بيا خبري خيري جي. وإن كان زماني اگر ظرف مظرف زمان به صح الإخبار به عن العرضي دون الجوهري. صحيح خبري عرضي أو شيء خبتشتا دكره. أما خبري ذاتي تقول الصوم اليوم روجي إيروي مثل روجي تشكي عرضه. اليوم يبدأ خبري. أما ولا يجوز زيد إيروي إذا معناه يش خص يعني ندوري. فإن وجد في كلامهم أجر هات ديتنت كلام عربة دا ما ظاهره ذلك. الشيء ظاهري بيك وهي زمان بيا خبري ذاتي وجب تأويله واجب بيا تأويل كر. فهمت كيف؟ كقولهم الليلة الهلال. فهمت كيف؟ فهذا على حث مضاف. وتيف ياسر حستا مضاف تأويلي ولكن والتقدير الليلة طلوع الهلال. يعني قلت أساس ليلة خبري طلوعية. طلوع ذات لنا عرضه. يعني هرن. ويغني عن الخبر إغناء كش خبر. يعني احتياجي بالخبر ناهلة مرفوع وصف مرفوع وصفك. مرفوع يعني فعل شنابي فعلي. إيه وصفك إيه وصفك فعل شي اسمه فعل شي اسم مفعول. نوري. إنك قلت صفة مشابهة داخله. معتمد على استفهام أو نفي. أول صمج اعتماد غضب استفهامي يا نفي. إغناء خبري كمرفوع بها. وصفك كبري استفهام هبه يا نفي هبه مرفوع يعني فعل يا نابه فعل إغناء جي خبري. يعني احتمال خبري ناهله. تمام؟ يعني أو مرفوع كيف شنو خبري؟ نحن أقاتل قوم سلمى. فاهم زي سنة قاتل مبتدأ. قوم فعلية سلمان مضاف إليه تقدير مجرور. ميزة فاضل مرفوع قومية فعلية احتياج بالخبري نهشتيه. مبتدأ ما خبر فعل كتشنا خبري. وهو مضروب من عمراني نابه فعل كتشنا خبري. لمك وصفي اسم فعل اسم مفعول به. فهمت كيف؟ إذا كان مبتدأ وصفا وقت مبتدأ وصف كيبه معتمدا على نفي اعتماد هذا بسر نفيه أو استفهام ياسر استفهامي استغنى بمرفوعه عن الخبر. جواب إذا أبي نوري غني دبه يعني احتياجه نامنه خبري. مرفوعه غني دبه زنجين دبه خبري احتياج بالخبري نامنه. تقول أقا ابن الزيداني وما قائم ابن الزيدان. ما هم زي استفهام قائم زيدان فعل قائم قام خبري ده. ما ينافي قائم زيدان فعل قائم قام خبري ده. فالزيداني فعل بالوصي زيداني فعل وصفيه. فهمت كيف؟ والكلام صار الخبري وكلام ما يحتاج بالخبري تنين. لأن الوصف هنا في تأويل فعل شيء وصف شيء فامي تأويل فعلي ده. والرأي ولا يرى أن المعنى أي يقوم زيدا مثل أقايم شنو أي يقوم ما قائم شنو ما يقوم زيدانية. فالفعل إيش بيجي كو تأويل فعلي ده اسم فعلي وصف الفراء فالفعل لا يصل الإخبار عنه فالخبر جناي نصح خبر بيشوا فكذلك ما كان في موضوع إيش شنو يداج يحتاج بالخبري تنه. فهم كير؟ وإنما مثلت بقاطن ومضروبين. كما مثال مثل بقوم قاطن قوم سلمى ومضروب العمراني. كما هدياني ليعلم أنه لا فرق بين الكوس في كون الوصف الرافع عن الفاعل أو النابع عن الفاعل. شو بفهمي؟ نوري. فرق ما بين وصفك رفع فعل بك يجي نابع فعل بك ناك. يعني شي اسمه فعل به شو اسمه مفعول به زرار ناك. فهمت كيف؟ شو ومن شواهد النفي مثال نفي قوله قلنا شعري قلت يا خليلي ما واف بأحدي أنتما. يعني يا خليلي يا هردو دوستي من ما واف ونوفا كارم بأحد يبصوزا من أنتما ونهردو إذا لم تكونا لي وقت من ابن جمرة على من أقاطعه. سر إيكو استرك بكم ويشترك نكن ون دوستيان ديامة أو نوفا كارم جمرة. ما إذا واي وافين اعتمادا سر ماي وكا قاطينة. تقديرا مرفوعة. أنتما فعلوية كتشنا خبري. ديما كي اسم فاعل اسم مفعول حسابك. ومن شواهد الإسلام قول دليل إسلام قلنا شعري أقاطن قوم سلمى أمن ووضعنا إن يضعنوا فعجيب عيش من قطنا. Eqatilun qewmu Selma em ne wad'ena. Ma bar dikin şey sekinin qewmê Selma ikamet dikin. Sekinin yan yeta barkinê kine. İn yaz'anu eger bar bikin herin fe acibun ayşu men qetana acibe yaşantıya ê ku duwan bimîne. Bize va hemza istifhamê qatil mübtedaya qewmu faile qewmu makamı xeberê de etmada ser istifhamê ve ihtiyacı bar xeberê tune. Neresi? Tamam. Tamam. وآخر دعوانا الحمد لله رب العالمين.